جی دلوش، ما انچو پیسر گوشت دو بہری کنیں و اے دومی بہر انت۔ بچار دلوش، من، ما بازیں مردمے وش بوتگیں چہ ایشی ءَ کہ رو منی سرا کار ببیت۔ اگر روچ روزگارے مئے ضرورت بوت، مئے بلوچ راج ایشرا منت، گچین کارے بوت، یکے چیزے سرا کارے کرتگ و شر انت، ہچ کسی مخالفت نکن۔ بلے اے کہ تو چیرکا دگہ چیزے ایر بکنے و وتی مول مراد دگہ ببنت، اے شر نہ انت۔ اے پہ ہچ مردم ءَ شر نہ انت۔ من اے یورپ فرہنگی مثال ءَ جت، تو بچار اے کہ فرہنگ دود ربیدگی بدل بیت، اے صدانی نسلانی نسل ٹیم و وہد ترا لوٹیت کہ تو چی بکنیت۔ اگر اے وڑا ببیت، گڑا بلکن چنت قرن ہم ہچی مبیت۔ بلے اگر چستی ایری ببیت، آزاتی و ملک و تچکی، ما سک وش بوتیں چشی کہ اے چوشیں کارے ببیت۔ بلے گپ ادان انت کہ بچار، اتاترک، کمال اتاترک، دو عثمانی دولت ارتش فوجی سروک بیتگ۔ باز جاگہ یورپ ءَ ادان ودان جنگی داتگ و ہنچو یورپی ہم ملکاں زندی گوازینتگ و سکولار مردمے بیتگ۔ روت کودتا کنت، ہنچوش کہ ایوب خان و مشرف و نزانم مکہ، ضیاء الحق کہ ترکی ہنچو باز بیتگ، یہ حکومت زوریت، ترکی الفبا بتا رومن کنت، سکولار ایت، مردمانا آئی ءَ گپڑی سال حکومت کتگ۔ و مروچی بازیں ترک آئی وتی پت زانن۔ منی گپ ادان انت کہ مروچی ترکی سکولار انت؟ نہ۔ منی گپ ادان انت پہ 5 و 10 مردمے کہ حضرت عیسی زنجیر گٹ انت گردیت و تریت دگہ بلوچ در بگیجیت کہ زنجیلی گٹا بدن، تو پہ اشی بلوچی کلچر و دود ربیدگا بدل کنے، شر کنے؟ اگہ شر بوتینات گڑا اتاترک، من باز جاگہاں زورے کارمرز ہم منوں، بلے گپ ادان انت کہ آسری چی انت؟ ہو، اے کہ اے یک آلترناتیوے، روچے روزگارے مہلوک مننت تو اشی سرا دگری آدگریں چنتیں کار بیتگ، آئی سرا گپ تران بیت کہ خاصیں کمیٹی زانتکار۔ من چہ اے واجہان براتانے کہ اے یورپی بو مپتیں ٹکٹ انت، نزاناں، ہر کس کتابے رجانک کتگ، یکے وتارا ادیب زانت تو ہر چونکا رابطہ کنائیں کہ بلکن روزگارے پہ آئی یا پہ وتی چک مردم، مہلوک مردم، اے زندے عمر شمئے نیم بلکن گوستگ۔ تاریخ توکا ہچ چیز، ہچ چیز چیرا نمانیت۔ 5 سال، 10 سال بلکن چیرا کا بکن، یدگر آدگر بگوش، من کار نی، من اے چیز گپ نکناں، بلے ہر چیز چہ آ اندرا در بیت۔ وتی بدنامی، وژنامی خیالا بکنیت۔ ہو، من ہزانوں ہنچیں مردم اے کر گورا کارا انت کہ ہچ نگندگ انت کہ چے بی، چے نبیت، پچے نہ لوٹن۔ و اگر ہم بگندن بشکنن، صاحب کہ ندیستش نہ اشکتش۔ و مئے شرحیالیں واجہان یک مردمے یک سال زمانگے نام تواری بیت، ہنگہ مروچاں کہ یورپی نامی سریں و بدتر۔ مہلوک وتی سرا رحم بکنے، وتی راجی سرا رحم بکنے۔ آخر ادام قصہ ایش انت کہ اے مسئلہ جند تجویز، اگر بلوچ اشیا لوٹیت، گچین کاری بوت، یہ دگہ آدگر بوت۔ تو مروچی چرکا نزاناں ای گروپ و آ گروپ و یہ میڈیا و آ میڈیا و بلوچ بازی بدے کہ ایشی باندا تئی بلوچ بزگی جندا سئے چار بہر کنت۔ اگر ہنگہ نمرتہ تو کبری جنگے، تو کمک ندیگے، تو کبری جنگے۔ من درد پرین، من بلوچم، من ہم یدگرانی وڑا پیما بلوچم۔ من اگہ یہ چیرین چستی ایران مدیستین، مئشکتین، من ہم ہما قدیمی مردمانی وڑا، ہما قدیمی حیال و وتی و ہما ایدگہ مردمانی وڑا ہر کسی دست پاد چکیت کہ ای آ کن۔ بلے حقیقت اگہ یکی بزان شاہ دریاری، شاہ، چاہے ہما شاہان، ہما نہ کہ دو شاہان دراجیں، ہنچین شاہ دریاریت۔ اگہ وجدانی ببیت البت۔ ہے، چونائی منی گپ سک باز انت۔ من لہتے چیز کسانکیں چیز کتگ، شانی سرا گپ و تران بکنم، بلے وہد سک باز گوزگ انت۔ پچی کہ ما اشی مچاریں کہ البت ما بزگی سک باز انت، ما گندگ انت مئے بلوچ و ای مزنیں بزگی بدبختیان ما سال پہ سال، روچ پہ روچ بدتر بیان انت۔ اگر یکی ہبری کن، گپی جن، چہ وتی دلسوزی ءَ آدگہ تو بیا جوابی بدے، تو بیا بگا چو نہ انت، چوش انت۔ دگہ شی تو گویا کہ زہر ببے، یا نزاناں سری انا بندے، یا نزاناں شر اینگو برے وای۔ ای گپ نہ، شان شما پہ ہچ کس نہ، پہ ہچ جال شما نرسینیت۔ مروچی یہ چیز گندگ کاینت، دادشاہی چستی ایران گرگ بیتہ تہ حمل کلمتی، تئی ادگر و آدگرے۔ مہلوک ہر چیز چو پہ وت سرا نہ انت۔ باز کس پہ من ترا کبر جنگ انت۔ چماناں پچ بکنین۔ کم سے کم وت کلا مکوچین۔ و چیزی مردم گلایش انت۔ زندگ بات، گندگ بات۔